جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ، تے تساں تکنے پے اپنا علاقائی چینل اپنا سمالہ ٹی وی۔ تے جی ناظرین، اج اساں گلپور نے مقام پر موجود ہاں۔ تے اج اساں اتھے لائیو وی آئے ہاں۔ تے اتھے کوئی والی بال نا میچ سا، ماشاءاللہ بہت ہی زیادہ کراؤڈ آ۔ تے تساں کی اتھے پچھے بڑی لاؤڈلی آواز اچھنی ہوسی، تے مرشد وی ساڑے نال ہے۔ تے ہن اساں اے جیڑا لائیو سٹریمنگ سی، او ختم کیتی ہے۔ تے ہن اساں کوئی چھوٹا جہا ولاگ شروع کری تے ہن گھرے جاساں۔ تے جتنے وی ساڑے بھیناں بھرا اس وقت چینل پر نویں آئے تے پلیز تساں چینل کی سبسکرائب کری گھنو، تے نال اے بیل آئیکن نا نشان آ تے اس کی پریس کری گھنو تاکہ اچھنے لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں تک بر وقت پہنچ سکے۔ تے ہن اساں تے مرشد کو گپ شپ لانے آں، تے نال کوئی اتھے نے جیڑے کوئی منڈے شنڈے انہاں نال کوئی گپ شپ لانے آں کہ تساں کی اتھے میچ پر اچھی تے کہہ جا لگا۔ تے ننگو تے ہن جلنے آں۔ ہاں جی مرشد۔ ہاں جی بھیا۔ کوئی میچ شیچ پسند آیا نہیں کوئی نہیں؟ میچ تے ٹھیک ہے جی، ٹھنڈ بہوں ہے تے بارشاں نا موسم ہویا وا۔ ہاں جی۔ تے سخت سردی ہے۔ آئی لگنا اس طرح کہ اج نا برف لیسی۔ اے ہوئی سکنا۔ تساں کیا آخنے ہو؟ برف پے تے سردی بہوں ہی، میچ تے بہوں اچھا جائی رہیا سا، پر اچھا۔ سردی نی وجہ تھی جیڑا نا تھوڑے جیڑا نا پرابلم آیا نا۔ پرابلم آئی۔ ٹھیک ہے، لیکن پھر بھی جیڑے تساں شائقین ہے تکو نا جی والی بال، جیڑے شائقین ہے والی بال والے بندے، او کس قدر جیڑا نا میچ وچ مگن ہے۔ یہ گل ہے جی، لوگ پھر بھی او میچ کی تکنے پے۔ لوگ بڑی تعداد وچ آئے ہوئے میچ تکنے واسطے۔ آہو۔ تے لوگ میچ تکی جانے، ٹھنڈ نہ ہونا ہی کوئی نہیں، پرواہ کوئی نہیں۔ کوئی پرواہ نہیں بھائی جی۔ میچ تکنے پیو۔ ہاں، تے اساں آکھساں جتنے بھی شائقین والی بال نے، اساں اج لائیو آئے سے ہاں، تے اساں جیڑی لائیو کوریج کیتی ہے، او سیو ہے، ٹھیک ہے؟ تے اس کی بھی اساں پبلک کرساں، تے تساں او بھی تکیا ہے، ماشاءاللہ او تساں کی بڑا پسند سی۔ تے ہن سردی نال اساں ہے بہت زیادہ ٹھنڈے ہوئی گئے ہاں، لیکن پھر بھی اساں کوشش کرساں کہ تساں کی کوئی نہ کوئی جانیاں دسی ہے جا۔ تے مرشد آئی جو پھر اگے۔ اچھا، تے اگے، تے تکنے اگے اگے کوئی بندے کرنے، ٹھیک ہے؟ تے میں میچ بھی دسو نا تھوڑا جہا انہاں کی۔ ہیں جی؟ تھوڑا جہا میچ بھی دسی چھوڑو۔ تے ناظرین، تساں کی ہن تھوڑا جہا میچ بھی جانے جانے دسی جانے۔ اچھا۔ تے اے تساں تکی سکنے ہو میچ۔ ماشاءاللہ۔ بہت اچھا طریقے نال جاری ہے۔ تے اے جیڑے سپیکر لگے انہاں نے زیادہ لاؤڈلی آواز اچھنی پئی، تے اس وجہ تھی میں تھوڑا جہا اتھا گھٹ بولنا۔ ساری انتظامیہ کی طرفوں اعلان ہے کہ میچ مکمل ہوسی سر، ٹائم آؤٹ ٹھیک ہے جی۔ چلو بھائی، رافی صاحب، وصول کرو جی، سر، بہت دیر بعد نظر رکھو جی، پلیز۔ ملک بیگ۔ تکی سکنے ہو میچ، ماشاءاللہ بہت ہی اچھا طریقے نال جاری آ۔ ٹھیک ہے۔ تے ہن اساں اس کی جیڑا نا کچھ آخری شاٹ تساں کی دسی تے پھر تساں کولوں اجازت گھنساں، کیونکہ سردی بہت زیادہ ہوئی گئی ہے۔ تے ہن اتھا کھلنا بہت ہی زیادہ مشکل ہوئی گیا۔ گھنٹہ ایک اساں اوکھا سوکھا میں تے مرشد کھلتے ہاں۔ لیکن ٹھنڈ بہت ہوئی جی، تے ٹھنڈک اتنی اک ہوئی گئی ہے کہ پتہ لگنا کہ ہن برف بالکل لہنے نے قریب ہوئی گئی ہے۔ تے لگنا کہ بالائی علاقیاں چ برف وغیرہ پئی وی ہے تے کچھ پینی ہے، ٹھیک ہے۔ تے اے کوئی اتھے نے اج مناظر سے جیڑے کہ تساں تکے، تے مزید تساں کی تھوڑے جے ہور مناظر جانے جانے دسی چھوڑنے۔ ماشاءاللہ، بہت زبردست۔ آکاش کاشف آزاد کشمیر، ماشاءاللہ۔ راجہ ساجد وقاص کجرانی، راجہ عاصم لنگو۔ لیکن بال کون چلو جناب، چلو۔ راجہ آکاش کاشف گول پر۔ عاطف عاطی صاحب، ماشاءاللہ۔ آؤ جناب، آؤ۔ آؤ جناب، آؤ۔ آ جاؤ بنگلورو والے۔ راجہ آصف علی صاحب، کس طریقے نال زور و شور نال جاری ہے۔ آخری، آخری مرلے، آخری جھٹکے جناب۔ راجہ آصف علی صاحب۔ چلو جی، چلو جی، چلو جی۔ آصف علی صاحب جیڑا کہ بہت زیادہ کھیلنے۔ بہت زیادہ پسند کرنے۔ جیڑا واقعہ جیڑا کوئی شاٹ کھیلنا آ، تے اس کی شاٹ چانی پھر تھوڑی جی مشکل ہوتی ہے۔ ہمارے ہی تراشے ہوئے پتھر کے جناب، آج بھی جہانوں میں بھگوان بنے بیٹھے ہیں۔ سروس ملک وحید احمد مچھر، کیا آواز ہے جناب۔ راجہ آکاش کاشف گول پر۔ میں ناظرین، تے امید کرنے آں کہ اج اساں جیڑا تساں کی شاٹ دسیا، تے امید کرنے آں تساں کی پسند آیا ہوسی۔ تے اپنی قیمتی رائے نال بھی اساں کی ضرور آگاہ کرے کہ اج جیڑا اساں تساں کی ایہہ میچ دسیا، تساں کی پسند آیا ہوسی۔ تے مزید تساں کی جیڑے بھی والی بال نے اچھے اچھے میچ ہوسن، او بھی دساں۔ تے جیڑے بھی بھین بھرا اس وقت چینل پر نویں آئے ہوئے، تے تساں کی سبسکرائب کری کنے آئی، تے نال بیل آئیکن نا نشان اس کی پریس کری کنے آئی، تاکہ اچھنے لیٹسٹ ویڈیو نوٹیفکیشن تساں کی بر وقت پہنچ سکے۔ تے ٹھیک ہے، پھر ملساں اگلے ولاگ وچ۔ تے اللہ۔